ناظرين حيدرآباد ۾ پيپلز پارٽي ۽ ٻين پارٽين جي اميدوارن پاران نامزدگي فارم جمع ڪرايا ويا آهن، تفصيل ن پيش آهي هيء رپورٽ. حيدرآباد ۾ قومي اسيمبلي جي ٽن ۽ صوبائي اسيمبلي جي ڇهن تڪن تي اميدوارن پاران نامزدگي فارم جمع ڪرائڻ وارو سلسلو جاري رهيو. اڄ ٽئين ڏينهن قومي اسيمبلي جي ٽن تڪن تي 16 اميدوارن ۽ صوبائي اسيمبلي جي ڇهن تڪن تي 26 اميدوارن پاران نامزدگي فارم جمع ڪرايا ويا آهن. قومي اسيمبلي جي تڪ اين اي 218 تي ٽي ايل پي اڳواڻ عمر چشتي، اين اي 219 تي ايم ڪيو ايم اڳواڻ انجنيئر صابر حسين قائم خاني، جماعت اسلامي جي ڊاڪٽر معراج الهديٰ ۽ عبدالمجيد ڀٽي نامزدگي فارم جمع ڪرائي ڇڏيا آهن. اين اي 219 تي ڊاڪٽر عرفان گل مگسي، اڳوڻو صوبائي وزير زاهد ڀرڳڙي، ايم ڪيو ايم جي پروفيسر عبدالعليم خانزاده، ڪنٽومينٽ بورڊ جي اپوزيشن ليڊر پي پي اڳواڻ قاضي اشهد شامل آهن. اين اي 220 تي پي پي اڳواڻ عاجز ڌامراهه، پي پي اڳواڻ مير حيدر علي خان ٽالپر، پي پي اڳواڻ چوڌري نظام الدين آرائين، پي پي اڳواڻ ۽ صدارتي ايوارڊ يافته نعت خوان آغا گوهر، ايم ڪيو ايم اڳواڻ صلاح الدين شيخ، ايم ڪيو ايم اڳواڻ سيد وسيم حسين، ايم ڪيو ايم اڳواڻ دلاور قريشي، ايڊوڪيٽ جماعت اسلامي اڳواڻ حافظ طاهر مجيد نامزدگي فارم جمع ڪرايو آهي. اهڙي ريت صوبائي اسيمبلي جي تڪ پي ايس 61 تي آزاد اميدوار طور شاهه فيصل نظاماڻي ۽ سنڌ بروهي اتحاد جي اڳواڻ عمران احمد بروهي، پي ايس 62 تي پي پي اڳواڻ عبدالجبار خان، ايم ڪيو ايم اڳواڻ ناصر قريشي، آزاد اميدوار طور عبدالمجيد ڀٽي عرف عبدالمجيد راجپوت، جي ٽي اي اڳواڻ سيد علي رضا شاهه، ٽي ايل پي اڳواڻ علامه نويد حنفي، پي ايس 63 تي ايم ڪيو ايم جي شهباز عابدي، ارشد قريشي، ايم ڪيو ايم اڳواڻ نديم صديقي، ايم ڪيو ايم اڳواڻ سهيل مشهدي، ٽي ايل پي اڳواڻ زمان احمد خان، پي ايس 64 تي پي پي اڳواڻ عاجز ڌامراهه، پي پي اڳواڻ مير بالاچ خان ٽالپر، ايم ڪيو ايم جي ايڊوڪيٽ علي رضا، ڪامران قريشي، زمان قريشي، دلاور قريشي، ايڊوڪيٽ وسيم حسين، ايم ڪيو ايم اڳواڻ راشد خلجي، ايم ڪيو ايم راشد خان، جماعت اسلامي اڳواڻ ظهير الدين شيخ، سنڌ هاري ڪاميٽي جي مرڪزي صدر ڪامريڊ ثمر حيدر جتوئي ۽ اقليتن واري مخصوص سيٽ تي دولت رام لوهاڻو نامزدگي فارم جمع ڪرائي ڇڏيا آهن. ڪئميرا مين وريام رند سان گڏ شبير ابڙو، ڌرتي ٽي وي نيوز، حيدرآباد.